الرجيم بسم الله الرحمن الرحيم محترم زمند جمعیت علماء اسلام مرکزی قائدین صوبائی قائدین اور دیر قدر من علماء کرام آد دی صبح دا گڈ گڈ نراغلی زمند جمعیت علماء اسلام او دی رسول آغا شکان چنن پدی میدان کے دی تقدس حرمین پنام باندے کانفرنس تے اولن آغا خلق خوش قسمت دی چی پدی نام باندے رغن شوی دی او خدای دوی دا دا موقع ورکڑی دا چی پدی میدان کے نن حاضر دی دا دی زمان پا خوب پیغمبر دا غیب ناموس دا غیب تا کارتز بند ایمانی جذبہ دا او آ خلق تی پزان بند لگ سوچو کی کہ دا دینا خبر دی او نن راغلی ندی مون با دا غیب پر ام دعا کھو چی خدا اصلاحو کی او بدرک ادا سی دخپل پیغمبر میرا محبت او غیرت پیدا شی قدر منو دا نن ولی دمرا خلق را گن شوی دی دیکھ خوشاک نشتے کہ جمعیت علماء اسلام او دا دی خطے مسلمانانو دا خپل تین مذہب سرا دا اسلام سرا او دا خپل قائد حضرت مولانا فضل الرحمن سرا کم محبت دے خدا نن پدے محاد صرف را گن شوی دی کہ کم پا حرمین شریفین کے دا پی ٹی آئی ورکرانو دا عمران دا شیخ رشید او دا دوی دلاسا آج اکوما بے حرماتی شوی دا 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 آگے خلاف نن مظاہرہ دا او خلق را ہوتی دی او آگے تا پیغام ورکری چی کچر تا دا حالات کانٹرول نشی نو بیا با دا غیرتی مسلمانان دا کانٹرول نوزی او دا دی خلق و تبا اگا جواب رسی چی کم و مذہب کے بشریت سے ممتا حاصل لے دا پیغمبر پر ناموز بندے تا دے زان قربانی عمر قولے شے او دا بل سری دے جان اخیستلوں قولے شے چاہ دا اگا بے حرماتی کئی قدر منو مولانا فضل رحمان سے تقریباً لس کا لمخ کی ویلیو چی دا عمران پیوہ ایجانڈہ را گلے دے دا دا خطرناک آزین دی دا دا یہود و ایجینڈ تے وہ دے خلق بوے چی مولانا سیب سیاسی اختلاف لری اور مولانا سیب سیاسی اختلاف نو آن دوران دیشتے اور ایتا دا اللہ دے طرف نے الحمیدہ سے خبر راضی چھے دیتا پہ سوچ کی ورکے نن آ خبرہ دا پاکستان ہر شہری ہر بچی تا معلوم اشلا اور نن ٹول پا غیبہ نے متفق تھی اس دے لارے نیولے لے پورا دا فتنہ دا اور پدے ایجانڈہ بندے دا دے ملک حالات دیزے ہی طرح سے دلی دی کہ زمان نوجوانان یہ دے مذہب نہ لرے کل زمان دا نوجوانان وے رسم رواج ختم کر اور بلچے ملک پہ سب آندے ماتے گی دا ملک معیشت مکمل تبشوے دے ملک کانگال دے اور اس آخری ہر ماہ پدے دا کہ وہ ملک کے لقانونیت را والی صدر پہ آئین پہ حلف احترام نہ کئی پہ آگے عمال نہ کئی گورنر پہ آگے بندے عمال نہ کئی اور دوام صورت دالے کہ دمم پہ اداروں کے پہ اسٹیبلشمنٹ اور پہ فوج کے لئے تقسیم سوچ رہا والے سوکوائی کے معصرہ دی سوکوائی کے نہ دی نو دا آگا ایجانڈالا چپم مولانا سے ویلیو وافسوس کا دمم اسٹیبلشمنٹ اور دا دے ملک عواموں باغے وقت بندے دے مولانا فضل رحمان سر اتفاق کرے وے نلن بدا ملک دا حال نو کہ سوک وائی کے سری لانکا دنے جوڑے گی سوک وائی کے معیشہ کی تباہ دے اور چودری شجاعت دیر مخ کے ویلی ہو چے کچر تھا دا حکومت جاری وی بیابا پدے ملک کے دے وزیراعظم دا کرسی دے پارا سوک تیار نشی نن میٹنگو نمان کہو
کہ دا حکومت او چلاو کنا چلاو دا حکومت بچلے گی او کنا بچلے گی دے حالات و ذمہ دار سوک تی دا دے حالات و ذمہ دار عمران دے او اس کو دمرا تکڑا دے دمرا تکڑا دے کہ وی چیز دا گرفتاری نہ نیا رہ گا تا دا گرفتاری نہ یا رہ گے پارون دا ملتان نہ راغلے دے ڈاریک دا گرفتاری دا خوب نہ او زمان دا سپین چرک پکور کے ہوتے دے پروت تے خود دلتا دے نہ پرے دو گورا دا راغلے دے دلتا او دلتے پناہ خستے دا او پہ اسلام آباد کے کے پی کے ہاؤس استعمالے گی دا دے غریب صبح ٹولے پیسے آلتا اسد عمر پروت تے آلتا پاوے سٹاک پروت تے آلتا ہے ٹول دا دو وفاقی کا بنا پر کے بی کے ہاؤس کے پراتالا او دے سبا وقت راشی او کو کروڑو روپے دا دے صبح چیزی آلتا خرچ کے گی مونگ دا انٹیلی چیزدارے دا نیب دے فائیے نا دا در خواست کرو کہ دا دے کے بی کے ہاؤس روزانہ اخراجات تے رہونی سی کہ دا دا دے دے پاردی آیا دا دا کے بی کے ہاؤس دا دے کے پی کے حکومت ہیلیکاپٹر دے عمران دے پارا دے کنا دا خمخ کے ام منبتا پا ہیلیکاپٹر کے اوز نے سخلا سے دین شے او تو اوز ہم ہیلیکاپٹر کے راتا کر دے تا تب ام انشاءاللہ خیرو او زتا سو تا وائن چے کدا سڑا ہوا میں اشتیل تا لارا او تا پا بندے وردش مچین ام بند کر او دا وائیانے دے ام پا بند کر نو پا پندرہ دین کے بعد اے معافی لکی چھے تو بیا سیاست نہ کہو مدا دا دے سیاست سڑھے دے دوائی کے ہر سر آدھی مولانا تحر نمازا اوز پا دے کے پیرزہ کارا دے حکومت پا دے صبح کے چھے کم تبائی پر وے سٹک کرے گا سمرا کردے آخستے دی بی آر ٹی حال تاسو تا معلوم دے بیلی انٹری دے ستاسو پا مخکے دا ملم جبا دے تاسو پا مخکے دا ایڈوکیشن سکینڈل تاسو تا معلوم دی ہیل ڈیپارٹمنٹ مکمل تا بشوے دے او سلور کا لدہ دے موجودہ حکومت جب کم خزانہ پا بیدرے کا خرچ کے گی او پس طریقہ بندے لگے گی انشاءاللہ آگا وقت را گلے دے چوز با منگ حساب کتاب کہو منگ خود سلور کالا پینز کالا پی فائیے پنیب او کو ٹول ام آپ میں بندے دا سے سٹڈی کرو وہ منگ گورا جہادی خلقی منگ سٹڈی کے گناہ او یواز ذرا دے دوم رس پائدہ نکل چیز منگ بیزتی رکڑے وا اللہ تعالیٰ منگ ساتھ لے ہو او دستا تو کوئی ہو لو شہر منگ تا معلوم دے او انشاءاللہ مابلہ اور از وزیر اعظم تا ہوئے چی گورا دا دینا مائخ کے گا چی خلق بوائی چی انتقامی کار دے کہ چاہ غلا کرے دا غل دے دا بانی سو دا بانا پرے دو چھے بدوی باندے دا خبرہ ہے رکھو چھے غل رشتی نہ سوکی او دے ننم گرزی ننم دلتا زمان نوجوانان تبا کئی لگی آلے ندے دنے لاسا مسجد نبوی بچوا ندے لاسا دا خدے کور او ندے دیزے مسلمانان زمان نوے نسلی دیزے ترا سولے دے کہ گمتوب تیرا سولے دے کہ چر تزی گڑا دا مہنگائی کیوں سو گڑا کئی زدہ دے خلقوں نے پختنا کہوں کہ مور دے روٹے نمی نی پلار دے روٹے نمی نی او تدہ ڈولکی سارا پساری او جانڈا دا خست دا زدہ پختنے لے توے نو نا دے گڑا نا و پس دا تمہم دا کلچر خبرہ نشتا دا او زدہ خو کار دا گا دے زدہ خو کار دا گا دے چھے پکو میں جاندار آگلے دے چھے زمان نوے نسل آغا تبا کی وزو علمات آوائے ما گوردہ دستا تو پا فرائدو کی راضی چھے راوزی او دا دے خلق خود بچوتا تربیت اخی دا جماعت پا انداز کے پا سکول کے پا انویسٹی کے پا کالیجنوں کے او دا دے لارے نہ راونی سی چھے دا کو میں لارے تھا دا نوے نسل روان دے دوما خبر ازد صبح وزیر اعلیٰ کا کہوما پیز کالا دے اپوزیشن ایم پی اے استفان نکور اپوزیشن لیڈر پیسیاتی پا ما با دے ٹرائیو کڑا
20 crore 15 crore da pe mata ucre ma da tolo siasi partiano ce fund ni Akram Khan Durrani opposition leader da se nere ce da fund waqli o pas ne to os da de su beti sumra mear jor shvidi sumra nazeman jor shvidi ka da jamiyat ulama islam di ka da np di ka da people's party di ka da jamaat islami di au ka da noro partiano di aghe mear o nazeman ta fund niste de au sirf da PTI nazeman au mear ta fund de au bia pe canun ke tabdili ra wali ce se triba da chairman paze nas bhi au chairman balan de mear bala e silan de de wazir ala ta zawaima ce ka char tha de da position mear chairman no hai ta fund jari na ko mum bashab sharif ta wayu ta de su be fund ban ka uta ban de mum fund ban lo aghe waqt ke bata ta mum sirf fund ala lo چکل ات پہ جمہوریت باندھے عملو کے او دل تا زما د ہر سیاسی پارٹی چ ناظم جوړ شوی دے چیئرمین جوړ شوی دے میئر جوړ شوی دے او دے منتخب خلق تو ام دا لوی کانفرنس تا دا دعوت ورکو ما چ دا دین آباد بابا صبح کے را گونڈے گو چ سمرا میئر دی دا پوزیشن سمرا چیئرمین آن دے او انشاءاللہ دا ٹولے سیاسی پارٹیاں اور کران برازی او د دې سپین چې د کور کې راو وکاو چې ته مونږ ته فند راکوې کنه دا درته منظوره ده که منظوره یې نن وعده وکړې چې کله هم دا منظمان چیرمینان راځي د جمعیت علما اسلام او د سیاسي پارټیانو ټول کارکنان به راځي ډېر قدرمن شي ډېر عزتمن شي ډېره ډېره مننه.